جیکب آباد شہر ءَ ورگی صافیں آپ نہ رسگ ءِ سبب ءَ جمعیت العلماء اسلام ءِ چیردستی ءَ ضلع دفتر ءَ چہ زھرشانی ءِ روانکے کشتگ۔ روانک ءَ ہوار مھلوک ءَ بینرز ءُ پلے کارڈ دست ءَ بوتگ اَنت ءُ جتائیں راہ ءَ چہ گوزان ءَ پریس کلب ءَ سر بوتگ۔ روانک ءَ ہوار مھلوک ءَ انتظامیہ ءِ ہلاف نعرہ ءُ اوگام ہم جتگ۔ اے درگت ءَ چہ یو اے ءِ راہشون ڈاکٹر اے جے انصاری ءَ روانک ءِ گشتانک دان ءَ گوشتگ کہ گرماگ ءِ موسم ءَ ہم شہر ءِ مھلوک ورگی آپ ءَ چہ زبھر کنگ بوتگ۔ واٹر فلٹریشن پلانٹ ءِ سرا اربی کلدار خرچ ءُ درچ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید جیکب آباد ءِ مھلوک ترمپے آپ ءِ واستہ تلوسگ ءَ اَنت۔ شہر ءَ 80 درسد آپ سل ءُ لگار بوھگ ءِ سبب ءَ ورگ ءَ کارمرز نہ بیت، پرچا کہ ایشی ءَ جان سلامتی ءِ سرا باز تاوان بیت۔ جمعیت علماء اسلام ءِ راہشوناں لوٹ کتگ ءُ گوشتگ کہ واٹر فلٹریشن پلانٹ بحال کنگ ءِ ہوار ورگی آپ دیگ ءِ یقینی جوڑ کنگ بیت۔ وش نیوز، جیکب آباد۔